Мама, а все там тебя просто. بازم بیام رمه میرم. چی گفت؟ تو چی گفت؟ چی مسئله؟ آخر نباش، خیلی شکلی. آقا باشه، می لباس. عمو قاسم، خیلی موقع بزنین داخل. ها؟ عمو قاسم. او انام تای میخک. ها. تای دانه. بریم بالا. بریم بالا. یه لحظه، بریم بالا، بریم. دست بده، من برات چیکار؟ تو شما دستت نبی؟ توش نه، تازه. بریم بالا. من خوام بخورم. بریم بالا، خواستی زیان سازات خوان یه چیز توضیح بدی، سی کی بیا؟ تازه؟ ها. نه، رضا داماد. نه، تو بیا. خوام آزاده بو بیا. بیا. چی می‌برم؟ هیچ نیست، فقط یکی بالا. نه، اصلاً. چی جریان سازات خوان یه چیز بگو تا پست بگو این. چه؟ سلام. سلام. نه. عموم. لباس عوض. لباس عوض چی؟ دختر آماده. چه بیتونی سری کنی؟ یا برای کجا بریم دستی که بمانه؟ می‌گی میرم زندان اصلاً. بیا، کجا بیا؟ ها؟ کجا بیا؟ اصلاً همو بازداری سه سال مثلاً زندان چرا؟ مثلاً همه اتهام جرح نمی‌دونه. مثلاً جلو سرباز همچین حرفی زد، بعد زندان قبل من بازداشتگاه. صدا خوش را که می‌خوام برم زندان، خو می کارو کردم. من که نیبردنش. خوش رو برای بس جلو سرباز که می‌خوام برم زندان. که می کارو کردم. گفتم جواب برای تو که تو زار سر زنی. ذاتی دین، حالا تا کاری کنیم، به چیزی و این سری یادداشت. آه، اصلاً سکن. تا میری گو این نه قبر داخلی، نه قبر. ایسا چی سیزون بستا. تو چه شو کنم؟ تو به داخل خوش وارد. تو به داخل خوش وارد. آها، این من چی بخوام لباس کنم؟ من خواهم این لباسا رو برم قشنگه، لباسشون. می‌خوای من اندازه تبانم. تو برو داخل. من لباس اصلاً برم قشنگه، اصلاً لباس می‌خوام. بیا لباس تا بیا به تره چی بدون دقت بیام دستشون. من لباس کنم. خب، ایستایی شد، دو توش آماده میشه، لباسشون می‌شه، برو داخل خوش وارد. اندازه چی، اندازه چی آماده شد؟ خب، هم همه نگو، می‌خوای من اندازه تبانم. تا بدرست کنه، از یک کم زیاده بدرست. مبلغ کجا؟ حالا تا باز کنیم ما. ما تا نامه سلمان و یه سجادی رو زندانی تا نامه باشه در عرض کنیم. آه، نه، نه، باز وقتی که سجادی نمی‌دونیم، سلمان سزا نمی‌دونیم، باز هم کنه از آن بید. مثلاً به آقا گفتی؟ آقا هم گفتی، آقا به هر ساعت خیلی یاد. الله به علاوی. فقط چی بود تا سلمان اومده، از آن از این کار حل کنیم، انجام بدیم. بهتر. آه، خب، تا سلمان اومده کار انجام بدیم. سزا هم اومده باید کار انجام بدیم. انجام سزا و سلمان هیچ هست نیده کار انجام بدیم. نیه، ها. ایرون دعوا کرده، نیه ما تا اون اومده، یواشکی کار حل کنیم حالا. نه، من چی کنه داخل؟ خب چنه بخته بیه؟ ولی کاری پیدا تلی ناسی؟ نه خیر، سیمه خوب پای اصلاً سه تو. بیا سه تا سه تا قشنگی؟ خب خیلی قشنگی باشه. اندازه خدن هست. نه خیلی اصلاً کوتاه، اصلاً خوش نباشونم. من به چه سوان چه می‌خوام لباس هستم. من به چه سوانی، من به چه سوان لباس می‌کنم. خیلی خوب. اینم مثل سیستر شد. اینم مثل روسیه هم داره. من عروسی تا می‌تونه درست می‌کنی. چه ربطی داره؟ من خود قبول نکردی. قدیمیه. اما چه کار داری؟ من زینه شه، من هرچی. دستت خور؟ نه، سیم کوچولو. خب، باید درست کنی بیشتر یا؟ نه، سیم کوچولو. خیلی سیم کوچولو. اینجا دو تا اینجا چند. نه، مثلاً چه، مثلاً من لباس چی، من خون لباس داشتم. نه، نه. لباس نمی‌خواست مثلاً. لباس چی کو؟ نکن. نه، خب کار ندارم، فقط خواستم نه، کار دست نرسه. نه، خب، دست ربطی داره. یه تی لباس ها ایستم سی بخور. اندازه خطا نیست. اندازه، اندازه شما کوری سایش تو اندازه دونستی. مثلاً خب هوش کردم تا مثلاً اندازه این جنس ایستم سی. خیلی قشنگ. دست درد نکنه، من خودم راست دارم، راست کنه می‌خوام. نه، با چی نمی‌خوام. سیکو، و عاقدم گفته، عاقد منتظره که فقط یه روزی بود که مو که یه روز زنگ زنیمش. عاقد آماده. عاقد چی به عقد تو کنه؟ قرار ما اینه بی. مگم فرصت خوام قشنگ بشناسم. تا اصلاً چند روز با خودتون عروسی کنی؟ فرصت ما دوش میم، می‌خوام آمون میم، یعنی دنبال تو بریم، ما دوشتم پس این منتظر تو بیم. رفتی بینان کورو. رفتی بین کورو. آمو قاسم گفت ببرم که تو باش رفتم. رفتی موضوع ناره. من نیترم ولی همیشتون عروسی کنم. چند ما دوشت منتظر ترین تو مان اسقال گذاشتی رفتی. نه اونا یه چینه کنی و خوی یعنی چه؟ نیبو. نیبو. ما خمو دونیم خمو. نه تا سلمان سزا نامه با تو نخیلی. تا باید واسه آمو عروسی کنی تا سزا آزاد. من یاد گفتم. سجاد میره خطه. مش از آوردن چیزی خاطر من رفت زندان. اوستا تو میگوی با عروسی با اون تا سجاد آزاده بود؟ به خاطر تو رفت. خود دلی نمی‌خوام خود آزاده بستن؟ ها، دی می‌خوای به خاطر پیای من گفته، آمون مو گفت باید حتما تو با من عروسی کنی تا سجاد آزاده بود. اصلاً می‌خوام، اصلاً می‌خوام، اصلاً ویسو. اصلاً چند فرصتی خوام. اصلاً تا چند رو رفت بازداشتگاه سر سجاد بزنی. تو چه کار داری؟ می‌خوام من رفتی با نه. بزنم و تو هیچ ربطی هم نار. سرای زی؟ و تو چه؟ ها. سرای من زی. او من ره سرای نزی؟ ها. تو ره سرای زی، رضا نه، چی بسام یا سرا؟ رضا نه، خوشم. چطور رضا بیا سرا؟ واخه شو. خب، یه او پاسگاه دادگاه گرفتش به خاطر چه؟ به خاطر خوش مره گم زینه نکشتم. تو خبری، یه رضا به آزاد بو؟ ولی کی خنیسه؟ خوش حاضر رو بگه آقا، ما خواهم کسی که به خاطر تو این کاره که باید همون رو باز. یه هم دست رو ما زنگ زنیم، همین دست رو نه، صبح 5 ساعت زنگ زنیم، آقا دیای. ده هم نم، این نم نش نوشته بود. بر بشینی. آم بشی خسته و بی‌سپای. چی؟ تو مونی اگه تو سر صدا زنی یا نزنی، صدا میره منی، یا میره تنه، چه کار داری تو؟ صدا زی خاطر من رفت زندان. می‌تونم برم؟ امیر قول قرار نبی که ما با اینی. نه، نه، خود قول دیگه، نه، نه، نه. قول دام گفتم، سی حل مشکلات، سی چی حل اول با رضا به سجاد بیا و سرم. حالا تا نومنی ما عقد کنیم، عروسی کنیم. اما وقتی گفتم بله، دهی شنی تر مانه کارو. بیایی، از آن بیایی، بهتره. یک بیا از چون نیلی نومو. 3 ساعت که نیلی دعوا کنه با مزرمو. وقتم راه ناره. بسیار نومنه بهتره. می‌تونیم. اگه خود زیز قولت امیر. تم اول بار دومه گفتی تری بود بله میرم رضاتی دوم. تو بگه بله، الا شما گفتم بله، تی رضایت نی. نه، رضایت نی، تا این کار حل نبو رضا نی ما. اصلاً این کاری کنیم. خوبه. نمی‌خورم. انگوره با. نوش جان. بخور، آسیب. چرا هی می‌خوری؟ بخور. می‌خورم، تمام. خب، چرا تو بخور کردی؟ نه. نه. چرا تو بخور کردی؟ من خودم گفتی خور کردی. با چه کردی؟ من سی دلیل مشکلات چی قبول کردم. این رضا نیست، سجاد یا سر اشاره مثلاً ایگوی باید حتماً عروسی کنی، بعد سجاد سلمان نیله، سجاد نیله، چه ربط داره؟ چه کار از سجاد داری؟ تو چه سجاد داری؟ تو خود گفتی خواه عروسی کنم باش، من نگفتی. من اشتم رضا قلبی اصلاً باش عروسی نمی‌کنم. چه دلیل مشکلاتی که وجود اومه با امیر عروسی کنم. گفته بو، همون اول بارم گفتم. خب، ده هر چی خال کردی. یعنی آقای تو کار، دعا سیسته سید، انگشتری سیسته، دم سیسته. دلیل نیست که تو فهمی بگی نه، هذا اون آدمو بخ کنی، بگی نه، نه. رفت او دست نه. بنوی دستم، دستم فشاری بهتره. بده. بخور اینجا. خیلی قشنگه. خب، داغ لباس چی و چی، واسه کسی که نگردونی، ای سجاد آزاد بیا نو. من خود لباس داشتم، اصلاً من گفتم لباس بسو. لباس هستی چه منه؟ من مو به چه سوایم، من اولین عروسی من، مثلاً چه خواهم لباس هر کنم. که این لباس ایتنه موره سفید سینه، آقا، مثل چه منه اینو. من خود لباس داشتم، لباس داده، گفتم مثلاً بچه لازم نی عقد به کسی بیاره. من معذرت شهرم و دو جای قامه چی عقد بکنی، عقد کنی یا نکنی. لازم نیه چی بیاره اصلاً. خب، نه. آسیه. سکو. ایمان وقت رفتیم. وقت رفتیم مسی. فقط منتظریم که مثلاً بگوی زنگ بزنیمش. حالا هر وقت دونیم تعیینش کنی، چه زنگ بزنیمش تا 6 بکنی. همه خسته بودیم، هم تو خسته بودیم. انا تاتا؟ چرا؟ بس دیگه. واسه خیلی کور زنده کنی. ما؟ ها. حالا یه چله جوونه دامونه کرایه کنی تا تای خون زنده کنین، همین همون زنده کنین. چرا چی؟ اصلاً چرا نیخوام، تو قمر نگو، چرا نیخوام. نه، چرا شد؟ همین زنده کنین، او تو بولی زنده کنین، ما هم اورو زنده کنین، تا ما بخوایم بریم تورمون راست. نه، سوی نیست، چرا چی؟ همین نه، چرا نمی‌خوام، چرا؟ چه کنم؟ بیام تشا زنده کنم؟ ها. چرا چی؟ من برای عروسی کنم، بازم بیام رمه میرم. چی گو، تو چی گو، چی مثلاً؟ کلونو بگی کسرت، کلونو بگی کسرت، کلونو بگی کسرت. این باطن نه. مثلاً بذار، آقا، من با آقای صحبت کنم. تو فکر کنی گوش کنی. چه ربطی داره؟ آقا، من با آقا صحبت کنم. آمونه باید چی بگوی؟ هیچ نگو. نکن. اینه کسرت، اینه کسرت، اینه کسرت، هیچ نگو. هیچ نگو، اینه کسرت. میشه همیرنی. کورونه. من همین تو. من می‌تونم بسم. اما مجبور نیستی چرا به یکی ده. لباسم عوض کنم برم. 600 با همین لباس بیاره. موبایل بازه هیچ جا میرم. نه، نه، دو تا یه چیز بگم. چرا چه زشته؟ مردم همسایه سن، باید واسه با همین لباس برم. لباس تو می‌دونم بگم، با همین لباس. نیخوام لباس عوض کنی. میگم نیخوام لباس عوض کنی. میگم لباس عوض کنی. اون لباس عوض کنم. بده. درست میگم نیخوام لباس عوض کنی. تا تو خودت نشو. بله، بله. هیا بابا، خودت می‌کنی. چند برادر. با همین لباس برم، تیگو چطور؟ لباس زنگ برم. حالا لباس من عوض کنم. نه، با همین نبرم. یه قد پیل داره، پیل داره. اینا که تو نکنی چه برید؟ چه ربط داره؟ یه دونه یه قد پیل داره، تو نشو تو نکنی، برای زنگ برم. به این لباس رو نکنم برم برم. اخوان، دو تراسه بان تا لباس رو من پلاستیک، لباس خما کنم برم. نه، لباس خطا نگو، لباس نه، من پلاستیک. دستش هم بای خامش، دستش هم به تا روزی. اونا با هم می‌خوام، می‌خوام لباس عوض کنم برم. رو می‌باینه برم سرا. سیکو لباس رو بده، بو، قشنگه. خب، بس یه خطه منیو، یه خطه منیو. می‌شونه تا تو. می‌شونه، می‌شونه. می‌شونه، ها، می‌شونه. یه خطه منیو. بعد خیلی هم بود، قشنگ می‌شونه. این مقاره بین تلش آره، ده پیانی هست، اصلاً ده راه ناشی. آمو عاشق همین تیمی تو بوده. اگه اندازه تا نیدونه چه بسنسی. این لباس سر سیم کچلیون کوتاه. نه، نه، اندازه. قشنگ. من اصلاً خیلی اندازه. خونی خاک خاکی ما، ایتونیم زمتر بتون. نه، رفتم، بومی دلارو فقط دوست داشت وقتی اندازه جبرده. اندازه بری آوسی. نبینم یه چیزی واصله یا انگشتر یه چیزی دست درو. شتا چه کده برن؟ 600 چه که همسایه گذاشته. آخره چه؟ آخره نباش، خشی که یه آقا باشه، می لباس یک از فیلم مسیرم. چه گذاشته؟ برو بابا. زشته. سه شوچه چه چرده خش آموش. چه چرده؟ من لباس عروس چون ناره. چه چه؟ چه؟ برم پایین. مجبوری کنی که تو بابا همین لباسا برای دومه. من در نیترم، بله مردم که پای لباسا برای دومه. سه لباسا چه سه میگه، بچه سوانس رو. حالا با چه کنی رو؟ حالا خدا صدر رفت زندان. حالا خدا صدر رفت زندان، تا من چی بو حالا؟ حالا تا من چی بو؟ حالا تا من چی بو؟ حالا رفت زندان. تا چی، تا چی تی مسئله خیلی چه کنی؟ تا چی، تا چی؟ ما تا چی، تا چی مثلاً ما بیسیم؟ تا الان لباسی سه استید. تا الان لباسی استید. کافاتو بیه. حالا تا من چی بو؟ حالا تا بنیم تو هم باید فعلاً دی سال سزاد به خاطر تو رفت زندان. تا من چی بو؟ سلمان هم خندیرینه. تا سلمان هم بیا من جریان چنه. بعدم خو یه وکیلی هم هه. میشه. پیلم نی، یک شاید خود ارزون‌تر بود. تری مثلاً بریم ری بزنیم، بیاریمش، چی سزاد می، چی کاری کنی وان. حالا تا من چی بود؟ حالا تا هم، تا من خود دونی که اون کافاتو بیه. حالا ما خنوین تو کشتیشه، همه قصره، همه قصری، ما خنو خبر نوریم. خود عمو شوکتین، ما خبر نوریم که مثلاً شما چه کردینه. حالا بینیم فقط جریان چنه و بینیم ما هم خو اینو رفت دنگیم گناه دوری. اکریچه راست این استی سوینا کنی. هم جریان چی چنه بو بیه. ما نویم بگون چه ده. خب، یه کار دکم آقا قاسم. بی زحمت سو من ایه تری من بته اون وکیل مخ پیل چی زیاد اصلاً نارو، حالا تا برم باش صحبت کنم. یعنی نه، نه، مت چردم، نه، نه، واقعاً او خانم و پا می‌تونه و بیوانه. انا برم باش صحبت کنم. آقا، یه کاری کنه، سزاد آزاد کنه، خما بوم زندان، بعض اینه که بخوام بررسی کنم. سی بچل مو. اگر خانم بزرگتی بتری حواست حسامی اصلا بی، اصلاً خیلی رم زندان و جای سزا. اینا همه چی آقا، گو همه کارا لمه کردم. آقا، یا چرد من چرد، آقا، شاهد داره، ناره، فلان داره، ناره. هر چی کنه بهتره تا چی نه روزای دست لباس برسیم، هی انگشتر برسیم، هی گل بیارسیم. من ده نیترم، ده طاقت نارم. من شم تامنیم، شوری چیلی بگیریم، من برای سو وکیل بیاریم، من جریانی که چه، من وکیل چاره داریم چه کنیم؟ من خدا چه چاره نی، ما خدا صدا فعلاً زندان رو بیه. من والا می‌خوام پام دردی کنه، پیلم ندارم. دست بال من خالیه. نه چه کنیم خب؟ حالا صبح منه بی زحمت باید تش تا منه میگه. سوی برم، سوی برم تهران تی وکیل. وکیلم برش داره، خوبه. ولی از اون هواش هم، شاید هوا هم داشته بو. حالا انا پیل چی دینی خاطرم کاجری که نام رفته جری مردم که تا بتر حقوق امو چی که این شبرا. ولی من دست امین راحت کن آقا، درا بو من همون زندان سزاد آزاد کنه. من نیترم چند شا عذاب وجدان دارم، سی سزا گذار من چند شا زندانه. ایگه تو، ایگو بگو بله، خشوچت. تو قبول کن، ایما ره سزا دا رضایت دی. من قبول کردم، الان گو نه، پس آقا دیای لباس عروس یه حلقه، رفت لته کنسه آوردن، گلو، همه چیز هسته آماده کردن، تو پس های ما آقا بیاریم عروسی کنیم، بعد پس های چه عروسی کردیم، واسه صدا آزاد کن. خدا من لباس من عوض کنم. باشه، مقصر. لباس من عوض کنم.